السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا شہزادہ صائم رضا کھوکھر اور تساں ݙیہدے پئے وے آئی ڈی نمبر لالا فوجی 00۔ دوستو، اڄ ساݙے کول گڈولا دی مشہور شخصیت جناب، تہاݙا اپݨا پسندیدہ، جیڑھا پسندیدہ چینل ہے چلتا پھرتا گڈولا، اس دے سربراہ موجود ہن۔ اڄ انہاں کوں اساں فنی سوال وی پچھݨے ہن تے تہاکوں ہساوݨا وی ہے۔ تے اگر تہاکوں ویڈیو چنڳی لڳے تاں لائک تے فالو لازمی کریسو، تے ساکوں کمنٹس کریسو تاکہ تہاکوں پتہ لڳے بھئی تہاݙی رائے کیا ہے۔ تے ہاں بھئی چاچا جی، تیار ہیوے؟ پہلے تاں السلام علیکم۔ وعلیکم السلام۔ چاچا جی، ساݙا پہلا سوال ہے کہ تہاݙے سامݨے ݙو بندیاں دی لڑائی تھیندی پئی ہووے، تساں کیا کریسو اتھاں ونڄ کے؟ لالا، میں پتہ کیا کریساں؟ ݙیکھساں نا، ݙو بندے جیڑھا نا کٹیندے پئن۔ تے ݙیکھساں بھئی ہک جیڑھا ہے نا انہاں چوں کمزور ہے تے او ملݨ واسطے تیار کھڑے۔ تو تلویں کوں مشورہ ݙیساں بھئی جیڑھا نا قابو تھی، اتلا ملݨ آلا ہے۔ اچھا، تساں یعنی کہ اے طریقہ اپݨا۔ میں جیڑھا کمزور ہوسی، اوکوں آکھساں توں قابو تھی، جیڑھا او اتوں تیݙے ہے نا، او ملݨ آلا ہے۔ ملݨ آلا ہے، یعنی کہ تساں کوئی مشورہ ݙیسو۔ ہاں۔ تساں آپ نہ ملسو یا تساں چھڑیسو نہیں؟ نہ، میں تلویں کوں آکھساں جیڑھا نا بھئی قابو تھی۔ اچھا، تے ہݨ تہاݙے کول ݙوجھا سوال ہے بھئی، دریا چ ہک کشتی ویندی پئی تے او ٻݙ ڳئی ہے، تے اس وچ ہک پاسوں ہے تہاݙی پھپھو تے ہک پاسوں ہے تہاݙی ماسی، تساں کیکوں بچیسو؟ لالا، ݙوہاں کوں ونڄݨ ݙیو۔ ݙوہاں کوں ونڄݨ ݙیو۔ ونڄݨ ݙیو۔ اچھا۔ تے اڳلا سوال ہے بھئی، 5 منٹ واسطے تہاکوں وزیر اعظم بݨا ݙتا ونڄے، تساں او کیڑھا اہم کم کریسو جو عوام تہاکوں ولا آکھے بھئی ایہو ولا، اڳلا وی ایہو ہووے؟ یار، اے سوال ٻہوں اوکھا ہے۔ نہیں، اپݨے تجربے نال ݙسو نا بھئی تساں کیا کریسو؟ بھائی جان، کوئی مشورہ تساں ݙیو۔ ساݙے کول تاں مشورہ کوئی کائنی۔ اس کول پچھو بھئی تساں بݨو تاں تساں کیا کریسو؟ تساں کیا کریسو اگر بݨو تاں؟ اساں تاں عوام دی بھلائی کریسوں۔ بھلائی کیویں کریسو بھئی؟ کوئی سکول بݨیسو، کوئی صحت بݨیسو، کوئی کیا کریسو؟ لالا، میں تاں جیڑھا نا ایویں کریساں بھئی، اپݨیاں ست نسلاں واسطے جیڑھا نا مݙی کٹھی کر گھنساں۔ جیڑھا اڄ کل طریقہ کار ہے، ایہو ہے، ساراں دا ایہو چلدا پئے لالا۔ میں کوئی دنیا جہان توں وکھرا فرشتہ تاں ہاں کونا۔ بالکل ایویں، ایویں، بالکل ایویں ڳالھ ہے۔ بس میں تاں ٻنہاں انگڑی خربوزے کوں ݙیکھ کے خربوزہ رنگ وٹیندا ہے۔ اچھا، بالکل۔ تے تساں تجربہ کار بندے ہیوے بھئی، شادی گرمیاں چ کرݨی چاہیدی یا سردیاں چ؟ لالا، اے او لݙو ہن، جنہاں کھادے نہیں پچھتاندن، جنہاں نہیں کھادے او وی پچھتاندے پئن۔ صحیح ہے۔ تے کوئی گانا یا شعر وی آندا وے یا کونا؟ لالا، شیر ہی آندن، گدڑ ہی آندن۔ تے اے ہݨ تساں ݙسو، اردو ہی سݨسو، سرائیکی سݨسو؟ کوئی سب سرائیکی ٹھیک، مزیدار کوئی شعر سݨا ݙیو۔ سرائیکی سݨاواں؟ جی ہاں۔ تہاکوں ہک میں قطعہ سݨیناں۔ جی ہاں۔ ہک لفظ ہے منہ۔ منہ۔ اس لفظ تے غور کرائے بھئی اے کتنی دفعہ استعمال، شاعر نے اس کوں کتنی دفعہ استعمال کیتا ہے۔ ریاض دا لکھا ہوئے تے غور نال اس کوں سݨائے تے ݙکھائے، منہ دا لفظ کتنے دفعہ استعمال کیتا ہے۔ ہر جگہ دے اُتے منہ دا لفظ جیڑھا ہے نا، اوندا معنی تبدیل ہے۔ معنی تبدیل ہے۔ اوئے میݙے منہ تے غیر دی پس کرݨی، نئیں ڈھکدی تیرے منہ تے۔ جیندے منہ نوں اڄ منہ موڑ ڳئیں، اوہے سڄݨ مریسنی منہ تے۔ میں منہ کر ویساں، تیݙا منہ آ لڳسی، ہتھ مار کے روسیں منہ تے۔ توں ریاض دے منہ نوں لوہ مرسیں، آسی ریاض نہ تیرے منہ تے۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ تے اڳلا سوال ہے بھئی، ہݨ تہاکوں پتہ ہے بھئی الیکشن قریب ہن، تے تساں ووٹ کیکوں ݙیسو بھئی؟ اس دے بارے کوئی ذرا ݙسو نا عوام کوں۔ بھائی جان، ووٹ ایویں ہے بھئی، اڄ تک جتنے ہن، کہیں ساݙے نال ایہو نہیں کیتا۔ پی ٹی I دا دور ہے پچھلا، عرفان اللہ خان نیازی میکوں اپݨی ڳلی بݨوا ݙتی، پرلی ڳلی وی بݨوا ݙتی ہے۔ لہذا سارا ووٹ عرفان اللہ خان دی امانت ہے، جیڑھا عمران خان دا پتریر ہے، کزن ہے۔ یعنی کہ سپورٹر وی تھی ڳیا، پی ٹی I دے سپورٹر۔ ہاں، سارا ووٹ عرفان اللہ خان نیازی دا ہے۔ یعنی کہ تہاݙا آکھݨ دا مقصد ہے تساں پی ٹی I دے نال ہیوے تے پی ٹی I نال نہ، ووٹ اسے نہ، اساں عرفان اللہ خان دے نال ہیں۔ پہلے عرفان اللہ خان پاکستان مسلم لیگ نون اچ، اساں اوندے نال کھڑے رہے ہیں، او پی ٹی I اچ ہے، اساں اسے نال کھڑے رہے ہیں۔ اگر اڄ او پی ٹی I کوں چھوڑ کے ٻئے پاسے لڳا ویسی، اساں عرفان اللہ دے نال ٻئے پاسے لڳے ویسوں۔ اچھا۔ میݙا ذاتی تعلق ہے عرفان اللہ خان نال۔ صحیح۔ تے ہݨ اڳلا سوال ہے بھئی، الیکشن دے بارے تو چلو سارے سوال تھی ڳیا نا۔ ہݨ اڳلا سوال ہے بھئی، تساں جیڑھا تہاݙا چینل ہے چلتا پھرا گڈولا، ایݙی بلندیاں چھوندا ویندا ہے، تے ایندی تساں بنیاد کیویں رکھی ہے؟ تہاکوں کہیں مشورہ ݙتا ہے بݨاؤ چا، یا ایویں آپ ہی بݨا کے شروع تھی ڳئے ہاوے تساں؟ جی، اس دا ایویں ہے کہ اپریل دے وچ میکوں ہارٹ اٹیک تھیا ہے۔ اچھا۔ تے میں ٻہوں، یعنی کہ میرے واسطے ہک ٻہوں وݙا اے صدمہ ہے یعنی نا۔ کیونکہ وال میرے جیڑھے نا بند ہن۔ تے میں آکھیا بھئی ٹینشن ہی میکوں نہ تھیوے، میں جیندے شغل وچ لڳا رہواں۔ اچھا۔ تاں وت میرا بھانجا ہے ملک بابر، اچھا۔ اس میکوں جیڑھا نا، اس مشورہ ݙتا کہ ماموں تساں چینل بݨاؤ تے اوندے نال جیڑھا نا تھوڑا ٹائم اچھا گزر ویسی۔ جیڑھلے میں چینل بݨائے تاں دوستاں میکوں بڑی محبت ݙتی ہے چینل دے اتے، میݙی ویڈیوز ݙیہدن، میکوں لائک کریندن، ٻہوں پیارے پیارے کمنٹس کریندن۔ اے دوستاں دی محبت ہئی کہ میرا چینل وائرل وی تھیے، میرا چینل مونیٹائز وی تھی ڳئے۔ تے میں روزانہ دوستاں نال محبتاں ونڈینداں۔ اے دوستاں دیاں محبتاں ہن، میں انہاں دوستاں دیاں محبتاں دا نہایت مشکور ہاں۔ تے آخری سوال ہے بھئی، تساں جیڑھا چلتا پیا گڈولا تے انکم آندی پئی ہے، کتنے کمائن تے کیشے کیشے انہاں پیساں نال گھدی وے، اے ساݙے ناظرین کوں ݙسو چا، اس کے بعد اجازت گھندے ہیں۔ جی، تساں ٻہوں اچھا سوال کیتا ہے۔ اڄے تاں میݙی پن کوڈ میݙا نہیں آیا۔ میݙا جیڑھلے پن کوڈ آسی، انشاءاللہ سب توں پہلے جیڑھا میݙا ارادہ ہے، جیڑھی ساݙی جنازہ گاہ ہے، ایندے ترے گیٹ جیڑھا ہے نا پوٹری گھن ڳئے ہیں، جیڑھے بڑی مشکل نال میں ولوائن، شبیر اعوان دے گھر رکھوائن۔ میں ݙو ویڈیوز اپݨیاں بݨائیاں وی ہن جنازے گاہ دے اتے۔ میں پہلی انکم جیڑھے ہے، میں او جنازے گاہ دے اتے لیساں۔ ہر کہیں ونڄݨا ہے، اساں ہی اس مقام توں گزر کے اڳاں ونڄݨا ہے۔ بالکل۔ تے اتھاں بھراں میں کراوݨا ہے، ݙو چار ٹرالیاں مٹی دیاں سٹیساں، اوندے پلر جیڑھے نا او ولا ریپیئر کرویساں، جیڑھے گیٹ او پٹ کے گھدی ویندے ہن او ریپیئر تھیوݨ والے ہن، انہاں کوں ریپیئر کریساں۔ انشاءاللہ جیڑھی میݙی پہلی ارننگ آسی او ایویں ہی خرچ کریساں، جیڑھی آئندہ آسی او وی میں ادھی جیڑھا نا آپ استعمال کریساں تے ادھی غریباں دے وچ تے اللہ دے ناں دے اتے میں جو کجھ پھڑساں میں ایہو کریساں۔ تے تہاݙا ساݙے ناظرین واسطے کیا پیغام ہے؟ آخری انہاں کوں پیغام ݙیو چا تے وت اینڈ کروں۔ جی دوستو، میݙا پیغام اے ہے کہ سوشل میڈیا دا مثبت استعمال کرو، منفی استعمال نہ کرو۔ تے ساݙی سرائیکی دے وچ ہک نواں لفظ نکلا ویندے، پوزا۔ تے اڄ تہاکوں میں ݙساواں چا، پوزا آہدن شیخی کوں، یعنی کہ بندہ کوئی کم کر نہ سڳے تے پھوکے مارے جیکوں اساں آہدے ہیں، اوکوں آہدن پوزا۔ اڄ کل، جی ہاں، پوزا جیڑھا ہے نا، اڄ کل اے سرائیکی دے وچ ہک نواں لفظ ایڈ تھیے۔ تے سوشل میڈیا دا جیڑھا ہے نا، جائز استعمال کرو دوستو، تے ہک ٻئے نال محبتاں ونڈاؤ۔ تے دوستو، آخر تے میری گزارش ہے کہ ساݙے صائم رضا، میرے بھتیجے وی ہن، انہاں the channel ہے لالا فوجی او او، تاں اس کوں سبسکرائب وی کرو، اس کوں لائک we کرو، تے جتنی بھرپور سپورٹ تھی سڳدی ہے صائم رضا دی سپورٹ کرو۔ انشاءاللہ میرے کول وی جتنی سپورٹ تھی آسی، انشاءاللہ میں حاضر، میں وی سپورٹ انشاءاللہ سارے بھراواں دی میں وی کریساں انشاءاللہ۔ جی دوستو۔